خوش آمدید کہتے ہیں۔ عید کے بعد ہماری ملاقات آپ لوگوں سے ہو رہی ہے۔ ہوپ فلی آپ بالکل خیر خیریت سے ہوں گے، ٹھیک ہوں گے۔ اور سب سے بڑی بات یہ ہے کہ جب ہم عید کے بعد ملتے ہیں تو عموماً یہ بات کرتے ہیں، گزشتہ عید مبارک۔ اچھی بات ہوتی ہے، یہ ہمارے روایات کا ایک حصہ ہے، ہمارے کلچر کا ایک حصہ ہے، اور اچھی بات ہے کہ ہم جن لوگوں سے نہیں ملے ہوئے ہوتے ان کو ہم کہتے ہیں کہ آپ کو گزشتہ عید مبارک۔ بہت سارے لوگوں نے اس دفعہ ماشاءاللہ سے حج کی سعادت بھی حاصل کی ہوگی، ان سب کو بھی اپنے چینل کے توسط سے بہت زیادہ مبارکباد دیتے ہیں۔ اور ظاہر سی بات ہے، جہاں زندگی کی خوشیاں ہوتی ہیں، وہاں پر یقیناً آپ کے بہت پیارے، بہت اچھے، بہت قریبی لوگ جو ہیں اس دنیا سے چلے بھی جاتے ہیں۔ ان تمام لوگوں کے لیے دل کی گہرائیوں سے دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ ان کا وہ جہان بہت اچھا کرے، کیونکہ بہت ساری ایسی خبریں، بہت ساری ایسی چیزیں جو ہم لوگوں سے منسلک تھی، جو ہمارے K2 فیملی سے منسلک تھی، جو ہمارے اس خاندان سے منسلک تھی۔ تو عید تو گزر گئی، خوشی کا موقع تھا، قربانی کی عید تھی، لیکن یقیناً جب آپ کے پیارے آپ سے بچھڑ جائیں تو عید کی خوشی جو ہوتی ہے وہ ویسے نہیں رہتی، اور پھر بہت زیادہ انسان جو ہے اس معاملے میں بہت زیادہ ایموشنل ہو جاتا ہے، اور کیونکہ زندگی کی خوشی اپنوں سے ہے، اور وہ پیارے، وہ اپنے جو آپ سے دور ہو جائیں تو پھر آپ محسوس کرتے ہیں کہ کاش۔ عموماً ہم لوگ جب عید پر بیٹھتے ہیں اور جن کے والدین نہیں ہیں اور وہ اس دنیا سے رخصت ہو گئے ہیں، تو وہ لوگ اپنے والدین کو یاد کرتے ہیں۔ ان کی پہلی ہی جو ایک بات ہوتی ہے کہ امی ابو کے ہوتے ہوئے جو ایک بات تھی یا عید کی خوشی تھی یا ہم سب اکٹھے ہوتے تھے، وہ اب نہیں رہی، کیونکہ ماں باپ کے بعد آپ کو پتہ ہے کہ جو خاندان کا شیرازہ ہوتا ہے وہ بکھر جاتا ہے۔ بہت کم گھر ایسے ہوتے ہیں جہاں پر بڑے بہن بھائی جو ہے وہ چھوٹوں کو سمیٹ کے، سنبھال کے ایسے موقعوں کے لیے وہ رکھتے ہیں، اور وہ پھر ایسے موقعوں پہ اکٹھے بھی ہوتے ہیں۔ ورنہ عموماً اس نفسا نفسی کی زندگی میں عموماً لوگ یہ کہتے ہیں کہ جی ہمارے اپنے بہت سارے مسائل ہیں، اور سب سے بڑی بات جو آج کل رشتوں میں آ گئی ہے وہ ہے انا۔ اس انا کی وجہ سے ہم کہتے ہیں کہ وہ چھوٹا ہے، اس نے پہلے کیوں نہیں عید مبارک کہا؟ اور چھوٹے یہ کہتے ہیں کہ بھئی ہمیں تو بڑی امید تھی اپنے بڑوں سے کہ وہ ہمارے سر پہ ہاتھ رکھیں گے اور ہمیں تسلی دیں گے۔ یہ چھوٹی چھوٹی چیزیں جن کو ہم نے زندگیوں میں نا اپنے لیے مشکل بنا دیا، اور اپنی لائف میں جو خوشیاں ہیں ان کو زبردستی ہم جو ہے لاک کر دیتے ہیں، ہم اسے باہر نہیں آنے دیتے۔ تو اس کے لیے میرے خیال میں اگر ہم ان خوشیوں سے لطف اندوز ہونا چاہیں تو ہمیں چاہیے کہ ہم اپنے ان رشتوں کو راضی کریں اور ان رشتوں کے ساتھ مل کے اپنی خوشیاں بانٹیں۔ پتہ نہیں اس زندگی میں کون کب یہاں سے چلا جائے، کسی کو کچھ پتہ نہیں ہوتا۔ آپ کہیں گے کہ مہ جبین عید کے بعد آئی اور اتنی افسردگی والی باتیں کر رہی ہیں۔ یہ زندگی کی حقیقت ہے اور اس کو میرے خیال میں ایک دوسرے کے ساتھ شیئر کرنا بہت زیادہ ضروری ہے۔ لیکن ہم واپس اپنے شو کی طرف آئیں گے، کیونکہ آپ لوگوں کو مہ جبین لاؤنج بہت اچھا لگتا ہے، چاند میاں کی باتیں بہت اچھی لگتی ہیں، آپ لوگوں کی کالز جو آتی ہیں ڈھیروں ڈھیر، اس سے ہم لوگ خود بھی بڑے لطف اندوز ہوتے ہیں۔ چاند میاں کی ڈفلی موجود ہے، لیکن چاند میاں نہیں ہے، کیونکہ وہ صبح کی نکلی ہوئی ہیں اور پتہ نہیں، شاید بہت سارے گھر ایسے رہ گئے ہوں گے جن کو وہ مبارکباد دینے گئی ہوں۔ چاندنی تارے نال لو ماہیا، تو پھل موتیے دا، میں تیری خوشبو ماہیا۔ تو پھل موتیے دا، میں تیری خوشبو ماہیا۔ ہن دماغ گرم آ۔ چن نال چاندنی، تارے نال لو ماہیا۔ چن نال چاندنی، تارے نال لو ماہیا۔ میں لنگھاں گلی وچوں بوہا کھول کھلو ماہیا۔ میں لنگھاں گلی وچوں بوہا کھول کھلو ماہیا۔ چن نال چاندنی، تارے نال لو ماہیا۔ چن نال چاندنی، تارے نال لو ماہیا۔ ساہواں وچ وس گئی ہے، ساہواں وچ وس گئی ہے، سوہنی تیری خوشبو ماہیا۔ ساہواں وچ وس گئی ہے، سوہنی تیری خوشبو ماہیا۔ چن نال چاندنی، تارے نال لو ماہیا۔ چن نال چاندنی، تارے نال لو ماہیا۔ آ دوئے تصویر بنا میرے کول کھلو ماہیا۔ دوویں تصویر بنا میرے کول کھلو ماہیا۔ میں کہیا ساری تھکاوٹ۔ چاند میاں، آپ نے تو بڑی، وہ کہتے ہیں نا، دھواں دار قسم کی انٹری کی ہے بھائی۔ ہے نا؟ دھواں دار۔ اچھو خیری نال، میں بسم اللہ کراں، تائیو چائیو۔ چاچے ہو، مملیر ہو، پھپھیرے ہو، مسیرے ہو، میں بنے گراں تے بنے تو وی بنے گراں گئی سی۔ ہاں، ہاں، توبہ، تے میں نہ پوچھو اج۔ چاندنی، ویسے صبح سے آپ غائب تھی، کہاں گئی ہوئی تھی؟ ہائے، ہائے، بہت تھکی تھکی سی لگ رہی ہیں مجھے۔ میں گئی سی ہاں، پہلے تے بنے گراں گئی ہاں۔ اچھا۔ بنے تو وی جیڑا بنا گراں ہے، او لوگ ٹھیک ہے، سلجھے تھوڑے جے نا۔ اچھا، ہاں، ہاں۔ تے اس کولوں تھوڑی جی اپرے گراں آئیاں تے کسے اوجڑیاں سٹیاں، کسے کے سٹیا، کسے کے سٹیا۔ میں آخیا، ہائے لوٹی لوٹی، میں پھر او سنائیاں۔ پھر میں انہاں نے گھر وی گئی سی ہاں، او جیڑی بہو، او نخرے نال گلاں نہیں کرنی۔ ہاں، ہاں، بادو، بادو نے گھر گئی ہاں۔ بادو کی میں آخیا، اے اپنا فریج ذرا کھولے نا۔ میں چاند میاں خبردار، میں آخیا، کس کی آئی خبردار؟ میں آخیا، کھول فریج۔ اچھا۔ میں کھولیا فریج۔ اوئے بی بی جی، لوٹی لوٹی، میں تکے تو گوشتاں نا بھریا۔ ہاں، لوگ رکھتے ہیں۔ میں بادو کی آخیا، میں آخیا، بادو، don't beef store on the fridge. On the fridge کہ in the fridge؟ ہاں۔ اچھا، اوکے۔ بس، او تو ڈری گئی، انہاں آخیا کہ اے تو ہن چاند میاں ہن بولی انگریزی میں منع کر دیا آپ نے؟ ہاں، ہاں۔ Oh my God. ہاں، میں تو پھر انگریزی چ گل کرنی ہے۔ میں بی جی، میں انہاں نی او بےعزتی کیتی، میں او بےعزتی کیتی نا کہ بس نہ پوچھو۔ پھر اپرے گراں آئیاں، نال ہی پھر موڑ پھریا تو میں آخیا چلو، میں تکیا، بلکہ میں محسوس کیتا۔ میں آخیا، چاند میاں تو تھکی گئی ہے نا؟ تے نال ہی ہسپتال آ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے میں سرکاری ہسپتال ہسپتال میں کیا جوس پینے گئی تھی؟ ہیں؟ ہسپتال میں اب تھک گئی تو ادھر کیا ریسٹ کرنے گئی تھی؟ ہاں۔ اچھا۔ جی بولتے ہیں، ہاں کیا ہوتا ہے، بدتمیز۔ بس او اتھے گئیاں تے کوئی کتھے بیٹھا، کوئی کتھے بیٹھی، کسے بچے چائے، توبہ، کسے اس طرح بیٹھے، کوئی کہ، ہاں، دیواراں نال ٹیکاں لائیاں، توبہ، توبہ۔ ہاسپٹل میں لوگ بیمار ہوتے ہیں، اپنے آپ سے بالکل بیزار ہوتے ہیں بیچارے۔ ہاں، ہاں، میں آخیا، او تو بی بی جی، ہاں جی۔ ہاں۔ پینو کی تکو نا۔ اچھا۔ پینو وی بیٹھی نال بچے چائے، میں آخیا، پینو کیا ہویا؟ ہاں ہاں۔ آخیا، چاند میاں نہ پوچھ، میں آخیا، تھوڑا کھایا ہے نا۔ ہاں ہاں، ہاں ہاں۔ تے نال ہی پھر میں اٹھیاں تے کمپاؤنڈر آیا، میں آخیا، بھائی کمپاؤنڈرا، اک ٹیکہ میکی وی لا۔ چلو۔ ہاں، میں آخیا کیوں کہ میں اپرے گراں، بنے گراں، سائیں ہوراں نے، افضل ہوراں نے، سارے نے جنے وی دور طاقت کا ٹیکہ لگانا تھا۔ ہیں، فیض ہوراں نے۔ طاقت کا۔ عموماً ہماری خواتین جو بڑی بزرگ ہوتی ہیں نا، وہ اکثر کہتی ہیں کمپاؤنڈرز کو کہ طاقت کا ٹیکہ لگا دیں۔ ہاں، تو میں آخنے سے چاند میاں ٹیکہ تے نہیں، تو تساں کی ڈرپ لگسی ہے۔ ہاں، وہ ہوتا ہے نا، ڈی ہائیڈریشن میں ڈرپ لگتی ہے۔ ہاں، ڈرپ لگسی، تو میں آخیا ڈرپ لگسی۔ ہاں۔ ڈرپ، میں آخیا ڈرپ کیا ہونا؟ میکی تے نہیں سا پتا بی بی جی کہ ڈرپ کس کی آخنے۔ او بوتل جی چائی آندی، میں آخیا، ہائے لوٹی لوٹی، اے بوتل ختم ہوسی، اے کدوں ختم ہوسی؟ ہیں؟ صحیح۔ ہیں؟ ہاں، تے میں آخیا بی بی جی، میں آخیا ماڑیاں راہواں تکنی ہوسی۔ جی، بہت جلدی آپ کو یاد۔ چاندنی تارے نال لو مایا، ساواں وچ وس گئی اے سوہنی ٹھنڈی خوشبو مایا۔ خیریت؟ خیریت ہے چاند میاں؟ مجھے لگتا نہیں کہ آپ ہاسپٹل سے آ رہی ہیں۔ ایسے لگ رہا ہے کہ بس آپ تو کہیں شادی وادی پہ گئی ہوئی تھی۔ بڑا مون لائٹ کا دوپٹہ آپ نے جو ہے نا لیا ہوا ہے۔ یس، آف کورس۔ اصل چ بس اتھے بڑے بڑے مہمان آئے سے، بڑے بڑے دوروں آئے سے، بڑے بڑے، بلکہ اے سمجھی گنو کہ ولایتوں آئے سے۔ ہاں، ہاں، تو ماڑے نال بئی جس ٹائم انہاں بیٹھے، تے میں دو لفظ انگلش بولے تو اتنے خوش ہوئے، انہاں آخیا، چاند میاں۔ صحیح بولے تھے؟ ہاں، ہاں، اساں جدوں نے آئے ہاں اس گرائیں چ، اے، this is village، میں آخیا، yes, this is village۔ ہاں۔ اس ولیج وچ اساں آئے ہاں، ہاں، ہاں۔ تے اساں اتنے بور ہوئی گئے، اساں نال کوئی انگریزی چ گل نہیں کرنا۔ میں آخیا، most welcome, most welcome, most welcome۔ اپنے گاؤں، اپنی جگہ پر جا کے کوئی انگریزی بولتا ہے؟ ان کو انگریزی یاد آ رہی تھی تو کیوں پاکستان آئے؟ کیا ہوا؟ میں یہ کہہ رہی ہوں کہ اگر ان لوگوں نے انگریزی ہی بولنی تھی تو پاکستان آنے کی کیا ضرورت ہے؟ اپنی زبان بول کے جو ایک تسکین ہوتی ہے نا، جس کی مٹھاس ہوتی ہے۔ نہیں تو پھر اگے سنو نا، مٹھاس میں تساں کی دسنی ہے کہ مٹھاس کس کی آخنے۔ ہاں، ہاں۔ جدوں میں انگلش بولی ہاں، میں آخیا، don't worry what you want from me, from village۔ ہاں؟ سو میں نے کہا، tell me۔ اتنے خوش ہوئے بی بی جی۔ انہوں نے کہا، چاند میاں تو بہت ایجوکیٹڈ ہے بھائی۔ میں آخنے ہے، چاند میاں، ہاں۔ Where are you living? میں ہے، I am living with بی بی جی۔ اچھا۔ ہاں، ہاں۔ تو وہ بی بی جی کو تھوڑی نہیں، میں ٹھیک آخیا نا؟ جی، جی، بالکل، آپ نے بڑا اچھا ریفرنس دیا ان کو۔ ہاں، ہاں۔ ہاں، تے آخنے سے، بیاں، آخنے ہے بی بی جی، I remember بی بی جی۔ اچھا۔ میں آخیا، تساں ریممبر بی بی جی، تساں پہلے ممبر سے ہو بی بی جی؟ نہیں، مطلب اس نے کہا کہ مجھے یاد ہے بی بی جی، ریممبر۔ ہاں، ہاں، آخیا، اساں نی والدہ ہے گلاں کرنے ہونی سی بی بی جی نیاں۔ میں آخیا، ہاں، میں آخیا، ڈونٹ وری۔ میں آخیا، جلے تساں اچھنا ہویا، کیا آخنے؟ کچھ نہیں۔ اللہ، میں آخیا، جلے تساں اچھنا ہویا، تے میں آخیا، موسٹ ویلکم۔ ہاں، پھر میں سدھی ہوئی ہاں نا۔ اچھا۔ میں آخیا، تساں ولایتوں آئے ہو؟ ہیں؟ میں آخیا، پیو دادا تساں نے اتھے دفن ہیں؟ میں آخیا، خبردار۔ کسی نے انگریزی میں آخیا، اپنی پٹھواری زبان بولو۔ ہاں، ہاں۔ بالکل صحیح۔ ہاں، پھر بہت اچھی بات کی چاندنی آپ نے، اور اسی اچھی بات پر ایک خوبصورت سا گیت سن لیتے ہیں اور اپنے دیکھنے والوں کو بھی سنوا لیتے ہیں، اور پھر واپس آتے ہیں اور چاندنی سے اور سٹوریاں سنتے ہیں۔ آوا نہیں میں، تے توبہ بی بی جی، میں جلے ہسپتال اکی کونے تکیا، دوسرے کونے تکیا، میں کمپاؤنڈر کی بلایا، میں آخیا، بھائی، تساں نا بڑا کون آ؟ واہ۔ آخنے ہے، کیوں جی؟ میں آخیا، کیوں نے کیا مقصد ہے بھائی؟ ہاں جی۔ ہاں، ہاں، میں آخیا، دس بڑا کتھے بہنا؟ ہاں، ہاں۔ آخیا، نہیں، نہیں، وہ بزی ہے۔ میں آخیا، اللہ بزی ہے، جا کے سیدھا میں آخیا، انہیں کی دس کہ چاند میاں آئی۔ نہ کریں چاند میاں۔ ہائے بی بی جی، بس میں گئی ہاں، اسے نے پیچھے پیچھے گئی ہاں۔ دروازہ بند کیتا، پھر دستی دروازہ کھولیا۔ آخیا جی، چاند میاں جی، تساں کی بلانے۔ ٹھنڈے کمرے میں بیٹھے ہوں گے۔ ہاں، ہاں، کھولیا میں دروازہ۔ تے میں آخیا، پہلے میں سلام کیتا۔ شاید اٹھیا تے میں تکن لگی پیا، میں آخیا، اوئے غلام محمود سرور صاحب ہو، اے تساں اتھے ہو؟ میں آخیا، میں تساں کی سیانی کیتا۔ ہاں، ہاں، ہاں۔ اے چاند میاں تساں؟ ہاں۔ میں آخیا، کیا ہویا نے؟ میں آخیا، تساں نی تنخواہ کتنی ہے؟ اے چاند میاں کیوں؟ میں آخیا، کیوں نے کیا مقصد ہے؟ میں آخیا، کیوں نے تو مقصد ہے، میں آخیا، بھڑنا۔ لڑائی، بالکل۔ ہاں، ہاں، میں آخیا، اے تساں نے ہسپتالاں نا حال ہے؟ توبہ بی بی جی، میں تساں کی کیا دساں؟ اتنا گندا، ہائے۔ اتنا گندا۔ میں آخیا، اے تنخواہاں جڑیاں تساں گھننے پئے ہو سرکاری، ہیں؟ اے تے چمڑی تساں، میں آخیا، اساں لوکاں نی لانے پئے ہو، چمڑی لانے پئے ہو۔ فون آیا۔ ہیلو۔ السلام علیکم چاند میاں۔ وعلیکم السلام، اچھو خیری نال، بسم اللہ کراں، گزشتہ عید مبارک۔ خیر مبارک چاند میاں، میں سائمہ عباس بات کر رہی ہوں گارڈن ٹاؤن سے۔ اللہ، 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 اور سناؤ، ٹھیک ہو، خیریت ہے؟ اللہ کا شکر۔ نازنین آپی، آپ کیسی ہیں؟ الحمدللہ، میں بالکل خیریت سے ہوں، آپ ٹھیک ہیں؟ جی الحمدللہ، بہت پیاری لگ رہی ہیں ماشاءاللہ۔ بہت شکریہ۔ اور عید ملن کا جو پروگرام تھا، عید ملن کا جو پروگرام تھا آپ کا، جی، جی۔ اس میں آپ کا، چاند میاں کا اور کیا نام تھا ان کا، نعمان لشاری بھائی کا وہ کلپ اتنا مزے کا تھا، آپ کی باتیں اتنی مزے کی تھی نا، ہم نے بہت انجوائے کیا۔ بہت شکریہ، بہت شکریہ میری جان، آپ کی عید اچھی گزری؟ ماشاءاللہ۔ کیونکہ لائن جی، جی، عید تساں نی سوہنی گزری نا؟ جی الحمدللہ، بس سوہنی دعاواں سے چاند میاں۔ دعاواں، زبردست۔ دعاواں کیوں نہیں، اساں تے من اتھے بیٹھے ہو، بیٹھے ہوئے اساں اتنیاں دعاواں کرنے آں۔ اللہ تساں کی خوش رکھے۔ اللہ میں چلے گئے ہو، اتھے ہی ہو؟ چلے گئے۔ اچھا، لائن میں تھوڑی سی ڈسٹارشن تھی، اس لیے۔ ہو گئے، میں تے میں کدے کدے سوچنی آں نا ماں نال بی بی جی، میں کدے، میں کسے نے وی گھر جلاں نا، کسے نے وی گھر جلاں، تے میں بڑی خوش ہونی آں نا، ہسنی آں تے آخنے چاند میاں، ماشاءاللہ تساں نا متھا ہسنا، ہیں، میں آخیا ماڑا متھا وی ہسنا، ماڑا دل وی ہسنا۔ جی، ہاں، ہاں۔ چاند میاں تے میں آخیا ہسنا تاں آں کہ ہن اگلے سال جڑی عید آسی، پتہ نہیں کس نے نصیباں چ ہوسی، ہیں؟ میں دعا دئی آں ساری۔ اللہ دعا تو یاد آیا، تے میں غلام محمود سرور صاحب کی، میں آخیا غلام محمود سرور صاحب ہو، اے جڑی ہے، میں آخیا اے جڑی دھوڑ پئی نا، میں آخیا اے جڑے لوگ بیٹھے۔ ذرا کال لے لیں۔ ہاں، پھر ٹیلی فون آیا، لوکاں تو یاد آیا۔ ہیلو۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ وعلیکم السلام، وعلیکم السلام سر، کیسے ہیں آپ؟ آپ کو گزشتہ عید مبارک۔ بیٹا، آپ کو بھی اللہ تعالیٰ ہزار ہا عید کی خوشیاں نصیب فرمائے۔ آمین۔ اور میری چاند سی بٹیا کو بھی اللہ تعالیٰ ہزار ہا عید کی خوشیاں نصیب فرمائے۔ شکریہ، شکریہ، شکریہ حاجی صاحب، بہت شکریہ۔ آپ کے عید کے جو شو دیکھے، بہت پسند آئے۔ جی۔ خاص طور پر یہ جو ایک ریل چل رہی ہے، وہ جس میں سب فنکاروں کی ایک مسکراہٹ ہے۔ جی، بس وہ جی چاہتا ہے کہ وہ دیکھتے رہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بالکل جی، وہ آئیڈیا ہمارے سی ای او کا ہی تھا اور اس کو بڑے خوبصورت انداز سے ہمارے پروڈیوسر نے، عماد نے بڑی محنت کی اس کے اوپر۔ عماد نے بڑی محنت کی ہے، میں آپ کو مبارکباد پیش کرتا ہوں۔ بہت شکریہ، بہت شکریہ سر، تھینک یو۔ اور K2 ہمیشہ ایسے ہی کچھ اقدام اٹھاتا ہے جو بالکل یونیک ہوتے ہیں، ڈفرنٹ ہوتے ہیں، تاکہ ہمارے دیکھنے والوں کو وہ اچھا لگے۔ ہاں۔ خوش رہو، آباد رہو، اللہ تساں کی بہت ساریاں، ڈھیر ساریاں خوشیاں نصیب کرے، آمین ثم آمین۔ تے غلام محمود سرور صاحب کی میں آخیا، اے صفائی تساں نے ہسپتال نی تھئی کوئی نہیں، تے میں آخیا، اے لوگ کس طرح بیٹھے؟ میں آخیا، تساں کی جڑا ادھروں جڑا فنڈ آنے ہو، جڑے پیسے تساں کی ملنے، کوئی نہیں، میں، ہاں، ہاں، میں بھی، کیوں بی بی جی، میکی تے الف تو کی نہیں تے اب تو چاند میاں سب سے زیادہ فنڈ جو ہے نا مزارات پہ اکٹھا ہوتا ہے، اور تو کہیں فنڈ ہے ہی نہیں، پہنچتے ہی نہیں ہیں فنڈز، راستے میں ہی خرد برد ہو جاتے ہیں۔ ہاں، ہاں، ایک باری میں آپو تکیا سا غلام محمود سرور صاحب کی۔ اچھا۔ ہاں، ہاں۔ لیکن پتہ ہے چاند ہاں، اتنا تھیلا بھریا سا نے۔ ہاں، ہاں۔ بات سنیں نا، اتنے تھیلے سے کچھ نہیں ہوتا، بہت سارے پیسے چاہیے ہوتے ہیں کسی ہاسپٹل کو رن کرنے کے لیے۔ ہمارے لوگوں کا بھی بہت قصور ہے، لیکن پہلے کال لے لیں، پھر اس کے بعد بات کرتے ہیں۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اچھو خیری نال؟ گوہر نیاب بات کر رہی ہوں کھنوپور سے۔ کون، کون؟ جی، کون بات کر رہے ہو؟ گوہر نیاب بات کر رہی ہوں کھنوپور سے۔ کیسی ہیں آپ؟ ٹھیک ہیں؟ خیریت سے ہیں؟ جی، الحمدللہ، ٹھیک ہوں۔ اچھا۔ گوہر نیاب بات کر رہی ہوں۔ جی؟ جی، الحمدللہ۔ اچھا، اصل میں پتہ نہیں کیوں آج لائن میں تھوڑی سی ڈسٹارشن ہے، آواز جو ہے نا تھوڑی سی بریک ہو کے آتی ہے، اس لیے کچھ بات سمجھ آ جاتی ہے، کچھ نہیں آتی۔ بولو، بولو، بس تساں بولنے رہو۔ ہاں جی، آپ بولیں۔ اچھا، آپ ایک گانا سنا دیں۔ گانا سنا دیں؟ چاند میاں کو اسی لیے تو بٹھایا ہوا ہے کہ آپ کو اچھے اچھے گانے سنائیں وہ۔ ہاں جی۔ اچھا، چاند میاں سے کہیں کوئی ٹپے سنا دیں اچھے سے۔ بالکل جناب، بالکل۔ آج آپ کی تمام خواہشات کو پورا کریں گے، ٹھیک ہے؟ آپ بہت پیاری لگ رہی ہیں۔ جی، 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 بہت شکریہ۔ تھینک یو، تھینک یو۔ یہ تساں نی نظر پیاری ہے، ماشاءاللہ۔ تھینک یو، بہت شکریہ۔ اچھا، آپ کو گیت بھی سناتے ہیں، چاند میاں ٹپے بھی سنائیں گے، لیکن ہم یہ بات کر رہے تھے ہاسپٹلز کی کہ بھئی آج کل لوگ ہسپتالوں میں بیمار پڑے ہوئے ہیں۔ غلام محمود سرور صاحب کی، یہ انہاں پتہ کہ تھیلا ایک باری پہلے بھی یہ غلام محمود سرور صاحب کا پورا نام ہے۔ غلام محمود سرور صاحب کی میں ہے، غلام محمود سرور صاحب، اس طرح نہیں کم بننا۔ یہ جڑی تنخواہاں تساں گھننے ہو نا، تے بہی بہی تے گھننے ہو نا۔ چاند میاں، ایک ہاسپٹل میں اگر 10,000 کی گنجائش ہے نا، وہاں 1 لاکھ لوگ ہیں۔ ہاں، ہاں۔ ہاسپٹل پہ اتنا زیادہ برڈن ہوتا ہے، اتنا بوجھ ہوتا ہے کہ بیچارے ڈاکٹرز بھی تھک جاتے ہیں، میں سارا بوجھ صفائی کرنے والے بھی تھک جاتے ہیں۔ اور ہمارے لوگوں کو آپ نے نہیں دیکھا کہ میں بی بی جی سارا بوجھ تکی تے آئی ہاں، بلکہ غلام محمود سرور صاحب کی میں ہے ارے اچھو۔ ہاں، ہاں، جنہیں میں ہے او تکو۔ او تساں ہسپتالاں نے گیٹ آ ہے، ہاں، میں او کونے پر تکو کون آ؟ کون تھا؟ انہیں پتہ نہیں ہے کون آ، میں ہے کون نہیں ہے، کھوتا پتا۔ نہ کریں۔ ہاں، ہاں۔ اوہو۔ ہاں، میں ہے بس کرو۔ ہاں، ہاں، بس کرو، کوئی ڈسپلن آنو میں۔ ہاں، ہاں، بس کرو، اے تے میں ہے تساں کنی کنی، تے میں ہے کتھے کھڑسو، قبراں چ کھڑسو نال؟ میں او گلاں کیتیاں بی بی جی، میں او چٹیاں گلاں کیتیاں غلام محمود سرور صاحب تے ایک کونے چ کھلی اس طرح میں تکنے رہے۔ شکر کریں کہ گارڈز کو بلوا کے دھکے دے کے نکلوایا نہیں۔ ہاں، ہاں، کڈو نہ رہنا میکی۔ ہاں، میں کہیا بینچ بناؤ۔ اے تکو، میں کہیا عورتاں کتھے بیٹھیاں، بچے کتھے بیٹھے؟ آئے، حافظ ہوری بیچارے کونے چ بیٹھے سے۔ ہاں، ہاں، میں ہے حافظ جی، تساں وی اتھے پہنچے ہو؟ حافظ صاحب نے بھی زیادہ گوشت کھا لیا ہوگا نا؟ ہاں، ہاں۔ ہاں، پھر ڈرپ لگ گئے، لگانے کے لیے آئے۔ ہاں، پھر میں غلام محمود سرور صاحب گیا ہے، میں ہے اساں نے حافظ ہور وی آئے۔ ہاں، ہاں۔ جی، تے میں تاں آئی ہاں۔ ہاں، ہاں۔ اسی لیے آئی۔ تانے ہے نہیں بہت کوئی خدمت، میں کہیا کیا خدمت ہو؟ یہاں تو حالات اتنے خراب ہیں، بول کیا خدمت کریں گے؟ ہاں، ہاں، میں ہے جی او ڈرپ آخی سی نے تے ہے نہیں ڈرپاں دو لگوائی گی نا۔ میں کیوں کوئی سنڈ آیا میں؟ ہاں، ہاں، دو ڈرپاں میں لوائی گی نا۔ چلیں جناب، آپ کو خوبصورت سا گیت سنواتے ہیں اور گیت کے بعد کالز بھی لیتے ہیں اور باتیں بھی کرتے ہیں۔ ہاں۔ کوئی 20 قدم میں اگے گئی ہاں تے تکاں ماسی بلقیس نوں نال لائی تے۔ بیمار تھی بیچاری۔ ہیں؟ ہاں جی۔ ہاں، لوٹی لوٹی بیمار سی، ہڈی کٹی ہوئی ماشاءاللہ تے۔ ہاں، ہاں، میں ہے ماسی تساں کدھر جلے ہو؟ اے چاند میاں تساں؟ اے بس چاند میاں، اے طبیعت ٹھیک نہیں سی تے۔ اے میں آخیا کہ اے سرکاری ہسپتالے چ ہوئی سے۔ میں آخیا، اے لوٹی لوٹی، میں آخیا، تساں سرکاری ہسپتالاں چ؟ اچھا خاصا پیسہ ہے ماشاءاللہ ان کے پاس۔ چاند میاں کال لے لیں۔ ہاں، حالا یاد رکھیو۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم چاند میاں۔ وعلیکم السلام، اچھو خیری نال، بسم اللہ، کیا حال ہے؟ بھلی ہو؟ میں بالکل ٹھیک، میں ملائکہ بات کر رہی ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کون بات کر رہے ہو؟ کون بات کر رہے ہو سویٹی؟ ملائکہ، ملائکہ۔ ملائکہ۔ ملائکہ کہاں سے کال کیے؟ میں ٹیکسلا سے۔ آپ نے مجھے پہچانا؟ خیبر کا نیو ٹیلنٹ۔ خیبر کا نیو ٹیلنٹ، اوکے، اچھا، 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 جو ہمارے ساتھ پروگرام میں بھی تھی، جنہوں نے بڑا اچھا گایا تھا۔ السلام علیکم، کیسی ہیں آپ؟ میں بالکل ٹھیک ہوں ملائکہ، آپ خیریت سے ہیں؟ ٹھیک ہیں؟ میں بالکل ٹھیک۔ مہ جبین آپی، آج تو آپ بہت پیاری لگ رہی ہیں۔ بہت شکریہ میری جان۔ اے تساں نی نظر پیاری ہے ماشاءاللہ۔ ملائکہ کی بہت اچھی آواز ہے، پتہ ہے؟ ہاں، آواز ہی ملائکہ نی اچھی ہے، ملائکہ اپو بھی اچھی ہے۔ ہے نا؟ چنگی ہے ماشاءاللہ۔ بالکل۔ میرے لیے تو بہت آنر کی بات تھی کہ میں نے آپ کے ساتھ بیٹھ کے شو کیا، بہت آنر کی بات ہے میرے لیے۔ بہت شکریہ میری جان، بہت شکریہ۔ یہ آپ کی اپنی اچھائی ہے اور یہ آپ کی اپنی اچھی فیلنگز ہیں جو اپنے سینئرز کے لیے رکھتے ہیں۔ اچھا، کچھ گائے بغیر نہیں جا سکتی، کچھ نہ کچھ سنا کے جاؤ گی؟ جی جی، ضرور۔ آج تو میں آپ کو ایک ٹپا سا سناؤں گی۔ ضرور سنائیے۔ سناؤ، سناؤ۔ کوئی ہوٹل توں چاہ پیتی، پیالی ہوٹل توں چاہ پیتی، پیالی ہوٹل توں چاہ پیتی، تیریاں من من کے اساں زندگی تباہ کیتی، اوئے اساں زندگی تباہ کیتی۔ ہاں ہاں۔ کیسا تھا؟ زبردست، بہت اچھا، بہت اچھا۔ یہ چاند میاں کے لیے۔ زبردست جی، یہ چاند میاں کو ڈیڈیکیٹ کیا ہے، کیونکہ ملائکہ بہت اچھا پشتو میں بھی گاتی ہیں اور ماشاءاللہ سے اب ہندکو میں بھی اتنا اچھا گا رہی تھی، یہ تو مجھے اندازہ ہی نہیں تھا۔ ماشاءاللہ۔ زبردست ملائکہ، بہت اچھا لگا، آپ نے کال کی، بہت اچھا لگا۔ تھینک یو۔ Thank you so much, thank you so much. Thank you so much, thank you, thank you very very much. تے ملائکہ ماشاءاللہ آپو بھی چنگی ہے، سوہنیاں گلاں کرنی، آواز بھی بہت سوہنی ہے۔ تے اساں تے خیر سارے نی عزت کرنے آں۔ تے میں ماسی کی آخیا، میں ہاں ماسی، تساں وی سرکاری ہسپتال جلے ہو، خیر ہوئے؟ کیوں چاند میاں؟ میں ہے کیوں؟ اے جیہڑے پیسے اپنے او رکھے نے، میں ہے می پتہ آ۔ اے چاند میاں چپ کر، ماڑی نونہہ نے سامنے تو شروع ہوئی گیا۔ ہاں، ہاں۔ کیوں، نونہہ گھر کی عورت نہیں ہوتی، خاتون نہیں ہوتی، گھر کا فرد نہیں ہوتی؟ ٹھہرو، میں اچھنی آں نا۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، اچھو خیری نال۔ کون بول رہے ہو ماشاءاللہ؟ روزینہ بات کر رہی ہوں لاہور سے۔ روزینہ۔ اچھا جی، لاہور، لاہور ہے، روزینہ، مجھے لگ رہا ہے روزینہ بہت خوش ہے، اس کی کال لگ گئی ہے۔ میں آف کورس بہت خوش ہوں۔ مہ جبین سے جو لاسٹ عید سے پہلے شو ہوا تھا، میں بڑے شوق سے بیٹھی کہ مہ جبین سے کال ملے گی، مگر آپ کا وہ شو ریکارڈڈ تھا۔ او اچھا، اور آپ نے کہا کہ بھئی میں کال کر لوں، ہے نا؟ ہاں بالکل، نہیں، آف کورس میں آپ کا بہت ویٹ کرتی ہوں۔ آپ کے K2 چینل پہ کچھ ہوسٹ جو ہوتے ہیں مجھے بہت پسند ہیں، جن میں سے آپ بھی ایک ہیں اور بہت ہی اچھی سیزنڈ ہوسٹ ہیں، اس لیے مجھے بہت پسند ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور باقی چاند میاں تو آپ کے پروگرام کو چار چاند لگاتے ہی ہیں، ان کی فنی باتیں سن سن کے پھر اور مزہ آتا رہتا ہے، اور جو وہ ٹپے سناتے رہتے ہیں ماہیے، وہ بھی اچھا لگتا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت مہربانی۔ اور مہ جبین، آپ کو گزشتہ عید مبارک، وہ مجھے پہلے کہنا چاہیے تھا، مگر میں بھول گئی۔ اچھی بات، ہاں، اچھی بات دیر سے بھی کر لی جائے تو کوئی مسئلہ نہیں۔ آپ کو بھی بہت بہت مبارک۔ اور مہ جبین، آپ کی نذر ایک شعر کرنا ہے جو صرف آپ کے لیے ہے۔ بہت شکریہ، ضرور ارشاد کیجیے۔ جی، میرا شعر ہے، دل چراتا ہے وہ کمبخت بنا آہٹ کے۔ واہ۔ دل چراتا ہے وہ کمبخت بنا آہٹ کے، ہاتھ میں ایسی صفائی ہے کہ سبحان اللہ۔ واہ جی واہ، ہاتھ میں ایسی صفائی ہے کہ سبحان اللہ۔ بہت شکریہ میری جان، بہت شکریہ۔ بہت پیاری لگ رہی ہیں، تو میں نے سوچا کہ کیوں نہ ایسا ہی مہ جبین کے لیے ایک شعر بولا جائے۔ بہت شکریہ، یہ آپ لوگوں کی نظر کرم ہے، بہت شکریہ جی۔ تھینک یو جی، اتنے اچھے اگر کالرز ہوں، اتنی تعریفیں کریں تو میرے خیال میں پروگرام کرنے کو تو دل نہیں کرتا، ایسا ہی دل کرتا ہے کہ بس تعریفیں ہوتی رہیں۔ تعریف واقعی میں ایک ایسی چیز ہے جو کہ تخلیق کرنے والے یعنی کہ اللہ تعالیٰ کو بھی پسند ہے۔ جب بھی ہم پانچ وقت کھڑے ہو کے ان کی تعریف کرتے ہیں، اور حالانکہ وہ بے نیاز ہے، لیکن تعریف میں ایک خاص کشش ہے۔ اور یہ جو پیار کرنے والے ہوتے ہیں، جو آپ کے ایڈمائرر ہوتے ہیں، ان کی وجہ سے آپ کو بڑی انرجی ملتی ہے، آپ اپنے پروگرامز میں اپنی مطلب صلاحیتوں میں اور اضافہ کر لیتے ہیں۔ تھینک یو، جیتے رہیے، خوش رہیے، جتنے بھی ہمارے کالرز ہیں۔ اچھا چاند میاں، پھر کیا ہوا؟ تے پھر میں ماسی نے کہیا، میں کہیا، کیوں، اے تساں نی نونہہ نی؟ ہاں۔ اللہ تے نونہہ وی کھڑی، ماڑے در تکے کھڑی، ماسی در تکے، ماڑے در تکے، ماسی در تکے۔ تکے میں سمجھی گیا۔ میں کہیا، اے کڑی ہے؟ اللہ، بس میں سمجھی گیا۔ او ماسی بلکی چاہنی، چاند میاں خبردار، منہ بند رکھ۔ ایک تہاڑا منہ کھلا ہونا۔ میں کہیا، صبر کرو۔ ہیلو۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام، اچھو خیری نال۔ ادھر سے چاند تم دیکھو، ادھر سے چاند میں دیکھوں۔ واہ۔ ادھر سے چاند تم دیکھو، ادھر سے چاند میں دیکھوں۔ ہائے۔ نظروں کا تصادم ہو، ہماری عید ہو جائے۔ واہ، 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 کیا باتیں ہیں، کیا باتیں ہیں۔ جی، ماشاءاللہ، السلام علیکم۔ کون اور کہاں سے جی؟ اپنا نام بھی بتائیے۔ جی، میں جمیل بزمی بات کر رہا ہوں، اسلام آباد سے۔ جی، جی سر، کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ بی بی جی، کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ شکر اللہ کا۔ آپ کے شعر کے بعد تو بالکل ہی سیٹ ہو گئے۔ چاند میاں کے نام پہ ہی سارے اشعار آج سنائے جا رہے ہیں اور چاند میاں پھولے نہیں سما رہے، آخر میں صوفے میں ہی پھنس جائیں گے۔ نہیں، بہت شکریہ تعریف کا۔ چاند بھی، عید کا چاند بھی دیکھ لیا تھا اور عید بھی دیکھ لی۔ اور اتنے عرصے بعد چاند اور ستارہ کو دیکھا تو یہی سمجھ رہے ہیں کہ دوبارہ عید آ گئی۔ واہ، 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 بہت خوب، بہت خوب۔ کیونکہ چاند تو بغیر گزارا نہیں۔ چاند کے بغیر تو۔ تو واقعی اللہ تعالیٰ سے دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ آپ کو اور آپ کی پوری ٹیم کو اللہ تعالیٰ سلامت رکھے، شاد رکھے، آباد رکھے، پنڈی رکھے، اسلام آباد رکھے۔ بہت دعائیں کرتے ہیں آپ کے لیے۔ بہت شکریہ، بہت شکریہ سر، آپ کی اتنی محبتوں کا، اتنے سراہنے کا۔ بہت شکریہ۔ ایک ٹی وی پہ جتنے بھی لوگ یا الیکٹرانک میڈیا پہ جتنے بھی لوگ ہیں، وہ جب ان کے ایڈمائرر ان کی تعریف کرتے ہیں یا دیکھنے والے ویورز ان کے پروگرام کی تعریف کرتے ہیں، ان کے چینل کی تعریف کرتے ہیں، تو یہی ان کا وہ سپلیمنٹ ہوتا ہے جو ان کو یعنی کہ انرجائز رکھتا ہے، ان کو جواں رکھتا ہے اور ان کے کام میں جو ہے خوبصورتی جو ہے وہ بڑھتی ہے، کم نہیں ہوتی۔ اگر ویور کا جو ہے وہ انٹرسٹ نہ رہے تو میرے خیال میں پھر اکیلا ہوسٹ تو کچھ بھی نہیں کر سکتا۔ پھر کیا ہوا چاند؟ تے ہاں، تے میں کہیا، الا اتنے میں توبہ متھے پر 12 بجائے نے گل کہ بھئی کیوں پیسوں کی بات میں کہیا، ماسی، اے میں پیسے نی گل کیتی تاں میں کہیا، تساں نا متھا اس طرح ہویا۔ میں کہیا، تساں تے کدے اس طرح نہیں ہوئے سے ہو۔ تساں تے جدوں وی چاند میاں کی تکنے سے تے بسم اللہ، بسم اللہ کرنے ہونے سے ہو۔ آپ نے جو میں پیسے نہیں، میں سچی گل کیتی تے تاں میں کہیا، منہ ادھر موڑو۔ ہاں، میں کہیا، پرائیویٹ ہسپتال جلو۔ میں کہیا، پیسے تساں کولوں آنا چاند میاں۔ میں کہیا، بس کرو۔ ہاں، ہاں، گنا ماری تے رکھے نے پیسے تے۔ اس لے جلی تے اس نی نوہے کی پتہ چلے کہ ماڑی سسو کول پیسے۔ میں کہیا، کڑیے، تاڑے سسو کول اتنے پیسے نا، اتنے پیسے کہ تو ساری زندگی بھی تو بئی کھانی رہویں نا، تے میں کہیا، مکنے نہیں۔ اوئے ماسی بلقیس، توبہ، ایک رنگ جلے تے ایک، اچھا، ایک رنگ جلے تے ایک۔ لیکن اچھی بات نہیں ہے، اگر اللہ تعالیٰ نے آپ کو دیا ہے مال تو واقعی میں اس کو اپنی زندگیوں میں اپنے اوپر خرچ کریں، دوسروں پہ خرچ کریں، اس کا مقصد ہی یہی ہے۔ خواہ مخواہ الماریوں میں، تجوریوں میں رکھنے کا کوئی فائدہ نہیں ہے۔ اسی اچھی سی بات پر جی ہم ایک اچھا سا گیت سنتے ہیں۔ ہیں؟ ہاں، ہاں، میں تے شکر ہے، میں تے شکر ہے، بہوں زباناں جاننی ہاں۔ ہاں، ہاں۔ بد زبانی کے ساتھ ساتھ اور کون کون سی زبانیں؟ بہت ساری ہیں۔ جیسے عربی ہے، جیسے انگلش ہے۔ ایکٹ دسنا۔ ডিম খাইয়েছে۔ ایکٹ دسنا۔ আমি তোমাকে ভালোবাসি۔ اچھا۔ اس کا مطلب پتہ ہے آپ کو؟ ہیں؟ مطلب بھی پتہ ہے کہ نہیں ویسے؟ ہاں۔ আমি তোমাকে ভালোবাসি۔ یہی تے لفظ مشہور ہے۔ ہاں۔ بالکل۔ ہاں، ہاں۔ اچھا، اچھا، چلیں، اب آپ سنائیں مجھے، کچھ ٹپے سنائیں نا، بہت ہو گئی اب۔ ہے نا؟ ویسے بی بی جی، ہاں جی۔ میکی زبیدہ آخنی سی، اے چاند میاں، ہاں۔ میں بچی نی منگنی ہے نا۔ اچھا جی۔ تے میں چاہنی ہاں کہ تساں تے بی بی جی ہور اچھو نا۔ ہاں، تو ظاہر سی بات ہے، جائیں گے نا، کیوں نہیں ہم جائیں گے؟ میں بی بی جی کی آخساں، اے ماڑی اتنی خواہش ہے نا، ہاں جی، کہ میں ایک دو ماہیے سناں بی بی جی کولوں۔ اچھا، ہاں، ہاں۔ واہ۔ بس ہر بندے نی خواہش ہونی نا اپنی اپنی۔ بالکل، بالکل۔ تے میں آخیا کوئی مسئلہ نہیں، پسند اپنی اپنی۔ ہاں، ہاں، میں آخیا تساں فکر ہی نہ کرو۔ میں آخیا بی بی جی ہوراں کی آخساں، تساں کی میں آخیا باقاعدہ۔ نہیں، نہیں، میں یاد کر کے جاؤں گی ان کو سنانے۔ کوئی مکھن دے پیڑے نی، کوئی مکھن دے پیڑے نی، تیرے نال دل لایا، تیرے نال دل لایا، نی تے سجن بتھیرے نی، تیرے نال دل لایا، نی تے بات ہے چاند میاں، زبردست، زبردست۔ آج تو خوب سارے، آج تو آپ نے انٹری بھی آج آپ نے مائیوں کے ساتھ ہی جو ہے نا، مائیے گا گا کے آپ نے انٹری ماری تو کمال ہو گیا۔ وہ جو عید کا گیپ تھا نا، اتنا بیچ میں وقفہ آ گیا تھا، وہ آج لوگوں نے اتنے اچھے اچھے مائیے سن کے پورا ہو گیا۔ حالانکہ میں جتنی تھکی سی ہے نا، ایک تے ہسپتال وچ بولی بولی تے بولنا پینا۔ تکو بی بی جی، میں بنے گراں جلاں، میں اپرے گراں جلاں، میں جدھر وی جلاں۔ ہاں جی۔ تے میکی کوئی آکھے چاند میاں اچھو خیر نال، تے میں چائے کی پیالی پی چھڈ کڑی، میں کھلنی ہاں۔ تے میں انہاں نال پیار محبت دیاں گلاں میں بانی رہنی ہاں۔ او بڑے خوش ہونے۔ فیر میں انہاں کی دسنی ہاں، میں آخیا تکو، اگر تساں نے دل اچ، میں حافظ انہاں کی وی آخیا اس دن۔ اچھا۔ میں آخیا حافظ جی یاد رکھیو، اگر تساں نے دل اچ کوئی چنگی گل تھئی، ہیں؟ تو وہ بول دیا کریں۔ اور تساں او نورانی یا دوسرے یا تیسرے یا نیمو یا انہاں کی نہ دسو، تو میں آخیا تساں قصوروار ہو۔ اچھا۔ حافظ اور مطلب ہر اچھی بات بول دینی چاہیے۔ ہیں؟ اچھی بات بول دینی چاہیے۔ ہاں، ہاں۔ تے یہ تے پینو، زبیدہ اور سارے خوشی وانے ہیں چاند میاں۔ آخے اساں پورا گراں، پورا گراں تساں نے بی بی جی نیاں گلاں کرنا رہنا، کیونکہ بی بی جی بڑی پولائٹ بی بی جی ہے، تساں پولائٹ طریقے نال گلاں کرنی اور چنگیاں گلاں کرنی۔ تے میں آخیا چنگیاں گلاں کرنی تے اجا حویلی چ بیٹھی نا۔ ہاں۔ تکو نا، سوہنیاں گلاں کرنی۔ صحیح بات ہے۔ انہاں نے دل وچ چنگیاں چنگیاں گلاں ہونیاں، ہے نا؟ ایسے ہی ہے۔ تے میں آخیا، او تے میں سارے کی آخنے کہ کسے نے دل وچ اگر چنگی گل تھئی اور تساں کسے کی نہ دسو تے میں تساں قصوروار ہو۔ ایک چنگی گل یہ ہے۔ ماڑے دل وچ چنگیاں گلاں تھئیاں، میں تساں دسنے آں۔ کیا ہے، ماڑا خیال آنا۔ کال ہے جی، ہاں۔ ہیلو۔ ہیلو۔ اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اچھو خیری نال۔ آوا خیر، آوا خیر۔ سناؤ جی۔ ہاں، ٹھیک ہے، خیریت ہے، گزشتہ عید مبارک۔ سائیں پرویز گل کرنا پیا، مرگلہ ٹاؤن توں۔ سائیں پرویز۔ ہلا، ہلا۔ سائیں پرویز۔ ہلا۔ او سناؤ۔ چاند میاں کے کان کو نا کوئی مسئلہ ہو گیا ہے، وہ کہتے ہیں میں نے اس کان سے سننی ہے، دوسرے سے نکال دینی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ کیسے بھائی، خیریت سے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ شکر، شکر اللہ کا جی، اپنی سنائیں۔ اللہ کا شکر، اللہ کا شکر، اللہ کا کرم۔ کیسے عید گزری آپ کی، مہمانوں میں، قربانی میں؟ بہت اچھی گزری ہے، بہت اچھی گزری ہے۔ بہت اچھی بات ہے۔ آپ کے لیے گوشت رکھا ہوا تھا، یہ آئے نہیں ہے چاند میاں۔ ہاں، چاند میاں کو، وہ کہتے ہیں نا، بنے گراں سے اور اوپرے گراں سے۔ او سائیں جی، بس تساں بھی، ہاں، میں ہن، ہاں، ماڑا منہ بند ہی رہن دیو۔ ہاں جی۔ کیا وہ فون کرنا ہے تو فون ہی نہیں چاہیے۔ ہاں، ہاں، فون ہی نہیں چاہیے۔ ہاں، ہاں، تساں بھی ہن جڑا نا، ہاں، ہاں، کٹاں دا حساب رکھیا۔ کٹ، ہاں، کٹ، دو کٹ تے چار کٹ تے، ہاں، ہاں، بس کرو، ہاں۔ او ماویں نا وی تساں بس ماویں نا ہی۔ او ماویں نیاں گلاں نہ سنایا کرو۔ او بس کرو، ماواں، ماواں، ماواں۔ ہاں، ہاں، ماویں نا دیگچا بھری تے، ہاں، ہاں، چاہ بنائی۔ ہاں۔ چاہ نہیں بنائی، تساں واسطے بڑا کوئی آسے نہیں۔ ہاں، جہانگیر وی اس دن آنا سا، اے جی جدوں وی چلو، سائیں ہور آنے جی کٹ پیسو۔ ہاں، ہاں، اے کٹ ہی تاں تساں مشہور کیتا۔ کٹ کیا ہوتا ہے؟ ہاں۔ کٹ کیا ہوتا ہے چاند میاں؟ آپ لڑنے لگ گئے؟ چلے گئے۔ آپ نے جس طرح لڑائی کرنی تھی، کوئی بات کر سکتا ہے پھر؟ کتنی بری بات ہے چاند میاں، اس طرح کوئی لڑتا ہے؟ ابھی آپ چنگی چنگی گلوں کی بات کر رہے تھے کہ چنگی گل کرنی چاہیے، ابھی آپ غصے میں آ گئے۔ تساں کی پتہ ہے، کٹاں نال تے پیار ختم ہوئی گیا۔ کٹا کیا ہوتا ہے بھائی؟ ہیں؟ کیا مطلب ہے اس کا؟ ہن تکو بی بی جی، ہن میں تساں کی جی، جی۔ زبر زیر نال سمجھاں۔ ہاں جی، ہاں جی۔ یہ وقت بھی یہ کیا ہے؟ یہ کپ ہے۔ کپ نہیں، یہ پیالی ہے۔ اچھا، پیالی ہے، چلیں۔ چائے کی پیالی ہے۔ یہ پیالی ہے۔ چائے کی پیالی۔ تے ہن میں چاہنی ہے کہ میں بھری پیالی ہوئے تے میں چاہ نہیں پیاں۔ اچھا، چائے کی بھری ہوئی پیالی پییں، ٹھیک ہے۔ کٹ دیو، کٹنے مقصد ہے کہ آدھی کر دیں۔ ہاں، ہاں، ادھی تو ہی تھلے۔ اوہو۔ ہاں، ہاں۔ میکی یہ دسو۔ ہاں، ہاں۔ ہاں۔ ویسے چاند میاں، چائے کم پینی چاہیے صحت کے لیے۔ ہاں، ماں مسکین ہور گئے سے نا، ماں مسکین ہور گئے سے، زاہد ہوراں نے گھر، ماں مسکین ہور گئے، گھر آئے تے خالہ ہوراں پچھیا ہے، اچھو خیری نال، بڑے تھکے تھکے ہو، کیوں ہے، چاہ شاہ کوئی نہیں دتی؟ ہاں، میں چاہ پی تاں آیا۔ ہاں، ہاں، کٹ۔ ہاں، انہاں وی سیکھیا کٹ۔ انہاں نے آئی لوٹی لوٹی کٹ گیا۔ یہ اب ٹرینڈ آ گیا ہے، مطلب یہ اب مارکیٹ میں یہ لفظ آ گیا ہے۔ مارکیٹ چینج اچھی رہیا۔ اوکے۔ ہاں، ہاں، اس چینج نال پیار محبت تو اس کے پیسے بھی کم ہوتے ہیں نا چاند میاں؟ اس کے پیسے بھی کم ہوتے ہوں گے۔ اگر باہر سے آپ کٹ کپ پیئیں تو میرے خیال میں وہ کم پیسوں میں ہوتی ہوگی۔ میں اس دن، میں جلی آیا سا تے صغیر ملیا۔ اچھا۔ صغیر ملیا، ہاں، چاند میاں کیا حال ہے، بھلے ہو، ٹھیک ہو؟ خیر چاند میاں، میں بہوں دل کرنا چاہ پیاں۔ میں کہیا، اللہ صبر کر، میں ہوٹل والے کولوں پچھن دے۔ میں گیا، میں کہیا، کپ کتنے نا؟ آخیا 50 روپے نے۔ میں اتھے، میں صغیر کی آخیا، میں آخیا صغیر۔ ناپی۔ ہاں، ہاں، میں آخیا میکی بہت ضروری کم ہے۔ اور چائے ویسے بھی صحت کے لیے اچھی چیز نہیں ہے۔ تے میں آخیا چاہ جیہڑی ہے چنگی چیز ہے، میں آخیا تو، میں آخیا جلنا ہے پیدل تے ساہ چڑھسی ہے۔ ہاں، تے چاہ نہ پی، نالے انہاں نی چاہ چنگی نہیں۔ 50 روپیہ، ہاں، پیالہ۔ تو کیا کریں چاند میاں، اب جیسے جس چیز پہ، ایندھن اتنا مہنگا ہو گیا ہے، لائک اگر لکڑی پہ پکاؤ تب بھی، اگر گیس پہ پکائیں تب بھی، چینی اتنی مہنگی ہے، پتی نہیں، ہن میں سنیا، ہن میں سنیا، آنے ہے ہن کچھ، آن سن تھلے۔ کتنا نیچے آئیں گے چاند میاں؟ جس طرح سینکڑوں کے حساب سے بڑھا ہے، روپوں میں کم ہوگا۔ اگر 100 روپے بڑھتا ہے اور 20 روپے کم ہوتا ہے تو کوئی فائدہ نہیں۔ نہیں، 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 آن سن انشاءاللہ، امید رکھو۔ میں اس امید پر تو 75 سال گزار لیے اس عوام نے، جو ہمیشہ ان کی باتوں میں آ جاتے ہیں، ایسا کبھی کچھ بھی نہیں ہوگا۔ یعنی یہ خواب دسنے رہنے۔ ظاہر سی بات ہے۔ خبردار جے خواب دسے نے تے۔ ہاں، پریکٹیکل کری تے دسو۔ پریکٹیکل 75 سالوں میں نظر آیا آپ کو؟ ایک غریب آدمی جو آج سے 75 سال پہلے بھی غریب تھا، کیا آپ نے اس کے حالات کو بہتر ہوتے ہوئے دیکھا؟ نہیں۔ پھر آج بھی لاہور میں جو بارشیں ہوئی ہیں، اس سے لوگوں کی گھروں کی چھتیں، جو لوگ مضبوط گھروں میں رہتے ہیں، ہمارے جیسے لوگوں کو پتہ ہی نہیں چلتا کہ کیا چھت بھی گر سکتی ہے، کیونکہ ہم نے ایسی چھتیں دیکھی نہیں ہیں۔ لیکن جن لوگوں کے گھروں کی چھتیں کمزور ہوتی ہیں اور وہ کچے مکانوں میں رہتے ہیں، تو وہ چھتیں گرتی بھی ہیں اور اس کے نیچے لوگ دب کے مر بھی جاتے ہیں۔ اور ہمارے گورنر پنجاب کہتے ہیں کہ حالات جو ہے وہ کنٹرول میں ہیں۔ یعنی کہ حالات کنٹرول میں ہونے کا کیا مقصد ہے؟ اتنا اتنا پانی آپ کے گھروں کی گلیوں میں کھڑا ہے کہ وہاں بجلی کے ٹرانسفارمر اگر وہاں ریڑھیوں میں پڑے ہیں تو وہ کرنٹ جو ہے وہ پانی میں چلا گیا اور وہاں پر ایک بچے کی اور ایک شخص کی وہاں پر ڈیتھ ہو گئی، وہ جاں بحق ہو گئے۔ اور ہم کہتے ہیں کہ حالات ابھی کنٹرول میں ہیں۔ ہمیں اس لیے حالات کنٹرول میں لگتے ہیں کہ یہ سب کچھ دوسروں کے ساتھ ہو رہا ہوتا ہے۔ خدا نخواستہ اگر ہمارے گھر کی کوئی پالتو بلی، جس کے اوپر ہم نے بہت سے پیسے خرچ کیے ہوں، ایک گھنٹے کے لیے بھی کہیں مس پلیس ہو جائے نا، تو ہم سب سے پہلے فوراً جو ہے نا قریبی تھانے کو کال کرتے ہیں کہ خبردار جناب، ہماری بلی ڈھونڈ لی جائے۔ تو جب تک یہ سوچ ہماری تبدیل نہیں ہوگی، تب تک میرے خیال میں مشکل ہی ہے کہ حالات تبدیل ہوں۔